هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهور. سۈرە كەۋسەر تەپسىرى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى، كەۋسەر سۈرىسى بىرىنچى ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. سۈرە كەۋسەر مەككىدە نازىل بولغان ئۈچ ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. بىز ساڭا ھەقىقەتەن نۇرغۇن ياخشىلىقلارنى ئاتا قىلدۇق. رەببىڭ ئۈچۈن ناماز ئوقۇغىن ۋە قۇربانلىق قىلغىن. ھەقىقەتەن سېنىڭ دۈشمىنىڭنىڭ نام-نىشانى قالمايدۇ. ئىمام مۇسلىم، ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي قاتارلىقلار ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. بىر كۈنى بىز بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە ئولتۇراتتى. ئۇ توساتتىنلا ئازراقلا مۈگدەپ، ئاندىن ئويغىنىپ، كۈلگەن ھالدا بېشىنى كۆتەردى. بىز، «ئى ئاللاھنىڭ پەيغەمبىرى، نېمىگە كۈلىسەن؟» دەپ سورىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ماڭا بايا بىر سۈرە چۈشۈرۈلدى» دەپ، ئۇ سۈرىنى ئوقۇشقا باشلىدى. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. بىز ساڭا ھەقىقەتەن نۇرغۇن ياخشىلىقلارنى ئاتا قىلدۇق. رەببىڭ ئۈچۈن ناماز ئوقۇغىن ۋە قۇربانلىق قىلغىن. ھەقىقەتەن سېنىڭ دۈشمىنىڭنىڭ نام-نىشانى قالمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈرىنى ئوقۇپ بېرىپ بولۇپ، «كەۋسەرنىڭ نېمىلىكىنى بىلەمسىلەر؟» دېدى. بىز، «ئاللا ۋە ئۇنىڭ پەيغەمبىرى بىلىدۇ» دېدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «شەك-شۈبھىسىزكى، كەۋسەر بولسا، رەببىم ماڭا بېرىشنى ۋەدە قىلغان بىر ئۆستەڭدۇر. ئۇنىڭدا نۇرغۇن ياخشىلىقلار باردۇر. ئۇ قىيامەت كۈنى ئۈممەتلىرىم كېلىپ سۇ ئىچىدىغان بىر كۆلدۇر. ئۇنىڭدىكى قاچىلارنىڭ سانى ئاسماندىكى يۇلتۇزلارنىڭ سانىدەك كۆپ. ئۈممىتىمنىڭ ئىچىدىن بىر بەندە ئايرىپ ئېلىپ قېلىنىدۇ. ئاندىن مەن، ئى رەببىم، ھەقىقەتەن بۇمۇ مېنىڭ ئۈممىتىمدۇر دەيمەن. رەببىم، سەن ئۇنىڭ سەندىن كېيىن نېمە ئىشلارنى قىلغانلىقىنى بىلمەيسەن دەيدۇ» دېدى. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەدمۇ رىۋايەت قىلدى. ئىمام ئەھمەد يەنە ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. مەن جەننەتكە كىرگەندە، ئىككى ئەتراپى قۇلۇلە قېپىدىن بولغان بىر ئۆستەڭنى كۆردۈم. قولۇمنى سۇ ئاقىدىغان يېرىگە، يەنى ئۆستەڭنىڭ تېگىگە تەگكۈزدۈم. تەگكۈزسەم، ئۇنىڭ تېگى ناھايىتى ئېسىل ئىپاردىن ئىكەن. مەن، «ئەي جىبرىئىل، بۇ نېمە؟» دېدىم. ئۇ، «بۇ ئاللا تائالا ساڭا بەرگەن كەۋسەر ئۆستىڭىدۇر» دېدى. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە مۇسلىم ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن تۆۋەندىكى شەكىلدە رىۋايەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاسمانغا ئېلىپ چىقىلغان ۋاقىتتا كۆرگەن ئىشلارنى سۆزلەپ بېرىپ مۇنداق دېدى: مەن ئىككى ئەتراپى قۇلۇلە قېپىدىن بولغان بىر ئۆستەڭنىڭ قېشىغا كەلدىم-دە ۋە جىبرىئىلغا، «ئەي جىبرىئىل، بۇ نېمە؟» دېدىم. ئۇ، «بۇ كەۋسەردۇر» دېدى. ئىمام ئەھمەد ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. بىر ئادەم، «ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، كەۋسەر دېگەن قانداق نەرسە؟» دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئۇ رەببىم ماڭا بەرگەن جەننەتتىكى بىر ئۆستەڭدۇر. ئۇنىڭ سۈيى سۈتتىن ئاق ۋە ھەسەلدىن تاتلىقتۇر. ئۇنىڭدا بوينى خۇددى تۆگىنىڭ بوينىدەك قۇشلار باردۇر، دېدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، شەك-شۈبھىسىزكى، ئۇ سېمىز، يېقىملىق بىر قۇش ئىكەن، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەي ئۆمەر، ئۇنى يېگەن ئادەم بەك ھۇزۇرلىنىدۇ، دېدى. ئىمام بۇخارىي سەئىد ئىبنى جۇبەيردىن ئىبنى ئابباسنىڭ كەۋسەر ھەققىدە مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. ئۇ ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن بىر ياخشى نەرسىدۇر. ئەبۇ بەشەر، مەن سەئىد ئىبنى جۇبەيرگە، كىشىلەر ئۇنى جەننەتتىكى بىر ئۆستەڭ دەپ قارايدىكەن، دېدىم. سەئىد ئىبنى جۇبەير، جەننەتتىكى ئۆستەڭ بولسا، ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن ياخشىلىقلارنىڭ قاتارىدىندۇر، دېدى. ئەبۇ بەشەر يەنە سەئىد ئىبنى جۇبەيردىن ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ كەۋسەردىن نۇرغۇنلىغان ياخشىلىق كۆزدە تۇتۇلىدۇ دېگەنلىكىنى رىۋايەت قىلدى. ئەگەر ئايەتتىكى كەۋسەر دېگەن سۆزدىن نۇرغۇنلىغان ياخشىلىق كۆزدە تۇتۇلىدىغان بولسا، ئۇ ياخشىلىقلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىلگەن ئۆستەڭ ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. چۈنكى ئۆستەڭ شۇ نۇرغۇنلىغان ياخشىلىقلارنىڭ بىرىدۇر. بۇ ھەقتە ئىمام ئەھمەد ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمادىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. كەۋسەر جەننەتتىكى ئىككى قىرغىقى ئالتۇندىن بولغان بىر ئۆستەڭدۇر. سۇ مەرۋايىتنىڭ ئۈستىدە ئاقىدۇ. ئۇنىڭ سۈيى سۈتتىن ئاق ۋە ھەسەلدىن تاتلىقتۇر. بۇ ھەدىسنى تىرمىزى، ئىبنى ماجە، ئىبنى ئەبۇ ھاتەم ۋە ئىبنى جەرىر قاتارلىقلارمۇ رىۋايەت قىلغان. رەببىڭ ئۈچۈن ناماز ئوقۇغىن ۋە قۇربانلىق قىلغىن. يەنى بىز ساڭا دۇنيا ۋە ئاخىرەتتە نۇرغۇنلىغان ياخشىلىقلارنى بەردۇق. ئۇلارنىڭ بىرى يۇقىرىدا بايان قىلىنغان ئۆستەڭدۇر. شۇنىڭ ئۈچۈن سەن پەرز ۋە نەپىل نامازلىرىڭنى ئاللاھ تائالا ئۈچۈنلا ئوقۇغىن ۋە قۇربانلىقنى ئاللاھ تائالا ئۈچۈن قىلغىن. يەنى سەن ئىبادەتنى شېرىكى يوق بىر ئاللاھ تائالا ئۈچۈنلا قىلغىن ۋە قۇربانلىقنى شېرىكى يوق بىر ئاللاھ تائالانىڭ نامىنى ئاتاپ بوغۇزلىغىن. بۇ ھەقتە ئاللاھ تائالا مۇنداق دېدى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم، دۇنيادا قىلغان ياخشىلىقلىرىم ۋە تائەت-ئىبادەتلىرىم ئالەملەرنىڭ رەببى ئاللاھ ئۈچۈندۇر. ئاللاھنىڭ شېرىكى يوقتۇر. مەن مۇشۇنىڭغا، يەنى يالغۇز ئاللاھقىلا خالىس ئىبادەت قىلىشقا بۇيرۇلدۇم. مەن مۇسۇلمانلارنىڭ ئەۋۋىلىمەن. ئىبن ئابباس، ئەتا، مۇجاھىد، ئىكرىمە ۋە ھەسەن قاتارلىقلار بۇنىڭدىن قۇربانلىق ئۈچۈن ئاتىغان ماللارنى بوغۇزلاش ۋە باشقا ماللارنى بوغۇزلاش كۆزدە تۇتۇلىدۇ، دېدى. بۇ ھەقتە قاتادە، مۇھەممەد ئىبنى كەئب، زەھھاك، رەبىئە، ئەتا خۇراسانى، ھەكەم، ئىسمائىل ئىبنى ئەبۇ خالىد ۋە بۇلاردىن باشقا نۇرغۇنلىغان سەلەف ئالىملىرىمۇ شۇنداق دېدى. بۇنداق قىلىشتىكى سەۋەب، ئىبادەتنى ئاللاھ تائالادىن باشقا بىرسىگە قىلىدىغان ۋە ماللارنى ئاللاھ تائالانىڭ نامىنى ئەمەس، باشقا بىرسىنىڭ نامىنى ئاتاپ بوغۇزلايدىغان مۇشرىكلارغا ئوخشىشىپ قالماسلىق ئۈچۈندۇر. ئاللاھ تائالا ئۆزىنىڭ نامى ئاتالماي بوغۇزلانغان ماللارنىڭ گۆشىنى يېيىشتىن توسۇپ مۇنداق دېدى: ئەي مۆمىنلەر! ئاللاھنىڭ ئىسمى ئېيتىلماي بوغۇزلانغان، يەنى بىسمىللا دەپ زەبھى قىلىنمىغان ھايۋانلارنى يېمەڭلار. ئۇنى يېيىش ئەلۋەتتە گۇناھتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈشمىنىنىڭ نام-نىشانى قالمايدىغانلىقى توغرىسىدا. ھەقىقەتەن سېنىڭ دۈشمىنىڭنىڭ نام-نىشانى قالمايدۇ. يەنى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساڭا ئاچچىقى كەلگەن ۋە سەن ئېلىپ كەلگەن ھىدايەت، ھەقىقەت، كەسكىن، پاكىت ۋە ئوچۇق دەلىلگە ئاچچىقى كەلگەنلەرنىڭ نام-نىشانى قالمايدۇ. ئىبن ئابباس، مۇجاھىد، سەئىد ئىبن جۇبەير ۋە قاتادە قاتارلىقلار بۇ ئايەت ئاس ئىبن ۋائىل ھەققىدە چۈشكەن، دېدى. مۇھەممەد ئىبن ئىسھاق يەزىد ئىبن روماننىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپى چىقسا، ئاس ئىبن ۋائىل: بولدىلا، ئۇنىڭ گېپىنى قويۇڭلار. ھەقىقەتەن ئۇ ئورۇنباسار يوق بىر ئادەمدۇر. ئۇ ئۆلگەن ھامان ئۇنىڭ نام-نىشانى قالمايدۇ، دەيتتى. شۇنىڭ بىلەن ئاللاھ تائالا بۇ سۈرىنى چۈشۈردى. شەمرى ئىبن ئەتىيە بۇ سۈرە ئۇقبە ئىبن ئەبۇ ئەتىيە ھەققىدە چۈشتى، دېدى. ئىبن ئابباس ۋە ئىكرىمە بۇ سۈرە كەئب ئىبن ئەشرەف ۋە بىر تۈركۈم قۇرەيش كاپىرلىرى ھەققىدە چۈشتى، دېدى. بەززار ئىبن ئابباسنىڭ ئۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: كەئب ئىبن ئەشرەف مەدىنىدىن مەككىگە كەلدى. قۇرەيشلەر ئۇنىڭغا: سەن ئۇلارنىڭ، يەنى يەھۇدىيلارنىڭ كاتتىسى، نام-نىشانى ئۆز قەۋمىدىن ئۈزۈلۈپ قالغان بىر شاخچىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى، قارىمامسەن؟ ئۇ ئۆزىنى بىزدىن ياخشى دەپ ئويلايدۇ. بىز بولساق ھاجىلارغا مەسئۇل بولغان، كىشىلەر بىزگە تايىنىدىغان ۋە ھاجىلارنى سۇغىرىشنى ئۆز ئۈستىمىزگە ئالغان كىشىلەردۇرمىز. ئۇنداق بولغان ئىكەن، زادى بىز ياخشىمۇ ياكى ئۇ ياخشىمۇ؟ دېدى. كەئب ئىبنى ئەشرەف: سىلەر ئۇنىڭدىن ياخشى، دېدى. شۇنىڭ بىلەن ئاللاھ تائالا: ھەقىقەتەن سېنىڭ دۈشمىنىڭنىڭ نام-نىشانى قالمايدۇ، دېگەن ئايەتنى چۈشۈردى. لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ. ئەتا مۇنداق دېدى: پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوغلى ئۆلۈپ قالغاندا، ئەبۇ لەھەب مۇشرىكلارنىڭ قېشىغا بېرىپ، كېچىدىن مۇھەممەدنىڭ نامى-نىشانى يوقالدى، دېدى. شۇنىڭ بىلەن ئاللاھ تائالا ئەبۇ لەھەبنىڭ ھەققىدە، ھەقىقەتەن سېنىڭ دۈشمىنىڭنىڭ نامى-نىشانى قالمايدۇ، دېگەن ئايىتىنى چۈشۈردى. سۇددى مۇنداق دېدى: قۇرەيشلەر بىر ئادەمنىڭ ئوغۇل بالىلىرى ئۆلۈپ قالسا، ئۇنىڭ نامى-نىشانى قالمىدى، دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوغۇل بالىلىرى ئۆلۈپ قالغاندا، ئۇلار: مۇھەممەدنىڭ نامى-نىشانى قالمىدى، دېدى. شۇنىڭ بىلەن ئاللاھ تائالا: ھەقىقەتەن سېنىڭ دۈشمىنىڭنىڭ نامى-نىشانى قالمايدۇ، دېگەن ئايىتىنى چۈشۈردى. يەنى ئۇلار نادانلىقىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوغۇللىرىنىڭ ئۆلۈپ قېلىشى بىلەن، ئەمدى ئۇنىڭ نامى-نىشانى قالمىدى، دەپ گۇمان قىلدى. ھەرگىز ئۇنداق بولمايدۇ. ئاللاھ تائالا ئۇنىڭ نامى-نىشانىنى بارلىق گۇۋاھچىلارنىڭ باشلىرىدا تا ئەبەدكىچە قالدۇردى ۋە ئۇنىڭ شەرىئىتىنى بەندىلەرنىڭ زىممىسىگە تاكى قىيامەت كۈنىگە قەدەر مەڭگۈ داۋاملىشىدىغان قىلىپ يۈكلىدى. ئۇنىڭغا قىيامەت كۈنىگە قەدەر ئاللاھ تائالانىڭ رەھمىتى ۋە سالىمى بولسۇن. ئەلھەمدۇلىللاھ. ئاللاھ تائالاغا شۈكۈرلەر بولسۇن. شۇنىڭ بىلەن سۈرە كەۋسەرنىڭ تەپسىرى تۈگىدى. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.